اري ادا ڇا چيو اٿئي اهو توکي ڇا ٿو ڪرين هن کي. اڙي آڱوٺو هي آڱوٺو جيڪو آهي نه منهنجو آ پر منهنجو آڱوٺو ئي مون سان ساٿ نٿو ڏي. اري ڇو رئيس ڇو اچي آڱوٺي کي ورتو اٿئي ويل ۾ يار ڪم جو ئي ناهي تون ادا ڇا ٿو ڪرين. هي آڱوٺو جيڪو آهي نه آڱوٺو آڱوٺو به ساٿ منهنجو نه ڏنو ڀا. اڙي ڪائون ڏينهن وڃي وڃي ٿڪو آهيان اها وڃان ته فنگر ئي نٿا اچن اها فنگر نٿا اچن اڙي فنگر ئي نٿا اچن يار ماڻهو پئسا وٺي کائي کپائي ويا ته به منهنجا پئسا ناهن آيا رڳو پئسا ئي منهنجا رهيل آهن الائي ڇا آهي اڙي چوندا آهن ته غريب جو ڀاڳ به غريب آ با صحيح ٿا چون اسان فنڪار ماڻهو ۽ هي جيڪو آرٽسٽ ماڻهو جيڪا آهيون نه سفيد ڪالر وارا انهي ۾ بدنام آهيون اڙي اسان جو ڇا ٿيندو هڪ ته رمضان آيو آ خرچ ٻيڻو ٻيڻو خرچ ٿي ويو آ اڳي ئي بابا ڏسين ته حالت لڳي پئي خراب ور رمضان آيو آ ته هاڻي بابا رڳو هر شيء مهانگي اڙ خرچ به ٻيڻا ٿي ويا ڪاڏو ڪيون غريب ماڻهو اڙي 12 هزار جو آسرو هيو هاڻي 12 هزار اهي به نٿا ملن. اڙي 12 هزار نٿا ملن ته بس نه وٺي آسٽريليا الائي ڇا ٿو چوين انگريزيء ۾ وڌي ڪالر وارا ايڏا الائي ڇا آڱوٺو آڱوٺو وٺ منهنجو بس وڃي هي هڻيس توکي پئسا ملندا بس. اڙي تنهنجو آڱوٺو ڪاڏو ڪم ايندو؟ تريو آ ڇا؟ ائين هجي ها پوء مان پنهنجي مائي جو آڱوٺو ڪٽي کڻي نه وڃان ها. اڙي لڳي ٿو ته حڪومت جي وٽ معنيٰ منهنجا جيڪي 12 هزار اهي ئي کٽي پيا. معنيٰ خزانو خالي ٿي ويو هوندو. بس ابا ڇا ڪيون. الله ڏيندو، الله ڏيندو ابا. غريب جو ڀاڳ به غريب آ. بس ڇا ڪيون. هٿ ڊگهوڙي به ڪجي اڄ نٿا سگهون ابا ميار کون فنڊ به نه مليو نه ڪا شيء مليو ڪنهن کي نه چئون ٿا نه ڪيون ٿا الله هلائيندو ابا الله هلائيندو. فنڊ جي مهرباني جو هيتري ماڻهن کي لکين ڪروڙين ماڻهن کي 5 رپيا ڪجهه ته مليا يار فيس بڪ تي ڏٺم هڪڙو ڏاڍو غريب ويچارو ڏاڍو دعائون حڪومت کي ڏئي پيو ته يار مان قرض لاٿو هي سبزي واري کي ڏنم هي ڪرياني واري کي ڏنم اتي به دل خوش ٿي ابا هنن جي دل خوش ٿي اسان جي دل خوش هنن کي مليا اسان کي مليا پاڪستان زنده آباد پاڪستان زنده.